پروگرام سنڌ ڪچهري سان گڏ آئون آهيان اوهان جو ميزبان ظفر هڪڙو. اڄ اسين جيڪا هي سنڌ ڪچهري ڪري رهيا آهيون پير پٿورو عمرڪوٽ ۾ ۽ عمرڪوٽ جو پير پٿورو وارو علائقو آهي. پير پٿورو جي جيڪا درگاهه آهي اها سڄي سنڌ نه پر سڄي پاڪستان ۽ سڄي دنيا ۾ تمام مشهور آهي ڇو ته ان ۾ جيڪي مذهبي رواداري آهي اها تمام وڏي آهي. مذهبي رواداري سان تمام گهٽ اهڙيون درگاهون هونديون آهن جتي سڀني مذهبن سان تعلق رکندڙ ماڻهو اچن ۽ پنهنجون پنهنجون عبادتون ڪن ۽ اهڙن پيرن اهڙن درگاهن کي هو پنهنجي سٺين نگاهن سان ڏسن ۽ انهن تي جيڪو آهي سو انهن کي پنهنجي عبادتن جي حوالي سان سسٽم ٺاهين. اهي تمام گهٽ هونديون آهن. سڄي دنيا جي اندر اهڙيون درگاهون تمام گهٽ هونديون آهن. مان جيئن ٻڌائيندو آهيان ته هي جيڪو اسان پروگرام ڪندا آهيون ته جيڪي اسان جون اوطاقون اجڙي ويون آهن انهن کي اوطاقن کي وري اجاگر ڪرڻ جي لاء ۽ نئين نسل کي ٻڌائڻ جي لاء ته هي اسان پروگرام ڪندا آهيون ۽ اڄ جيڪو هي پير پٿورو ۾ پنهنجو سنڌ ڪچهري جو سلسلو ڪيون پيا. نموني جي ڪچهري ۾ گڏ آهيون. اهو اسان گلوڪار، سگهڙ، فنڪار ۽ مختلف شهرن مختلف علائقن جا ماڻهو گڏ ٿيا آهيون ۽ اسان جيڪا ڪچهري جو سلسلو شروع ڪندا آهيون ان ۾ ڪوشش ڪندا آهيون ته شروعات سگهڙن کان ڪيون ۽ اسان وٽ سگهڙ به آهن. واجد علي اسان سان گڏ ويٺو آهي ۽ سگهڙ آهي ان کي ٻڌون ٿا ۽ وري ٻيا به اسان سان تمام سٺا سهڻا سهڻا سگهڙ ويٺا آهن انهن کي به ٻڌنداسي. واجد سائين ڇا ٿا ٻڌايو؟ سائين بسم الله الرحمٰن الرحيم پهرين ته شاهه صاحب جي هن بيت سان دوستن کي ڀليڪار. بسم الله. ته ڀلي آيون ڪانڌ، مون نماڻيء نجهري، پراڻا هيا پانڌ، پر تنهنجي نينهن نوان ڪيا. ۽ ڀڳت ڪبير جي زباني ته مين سنا سجن آيا، ڪيسي جگت ڪرون، ڀرون ٿال سچ موتيون ڪا اوپر نين ڌرون، اس ڪا قدر بڙا هي، مين اتنا هي سرون. واه واه. مين سنا سجن آيا، ڪيا لي چلون ساٿ، سيس اتار ڪي پاء ڌرون، ميري يهي بس رات. ساجن ساجن ڪر رهي، چلي نه ساجن ساٿ، دکان ڪارڻ هم رهي، مرگهه نه ميري هاٿ. شاهه صاحب هنن جاين جي حوالي سان چئي ٿو ته ڀني ٿيون ڀڻڪن، باهيون بيراڳين جون، هلو ته سيڪيون هٿڙا مٿي تن مچن، سي ڪيئن اجهامن جن کي لاهوتي لائي ويا. شاهه صاحب هڪڙي جاء تي هدايت ڪري ٿو ته جي تون چيلو چاهين ته پر گرو جي پار. جي تون چيلو چاهين ته پر گرو جي پار، هوائون هنگلاج ڏي ويندي سڀ وسار، نانگا ناٿ نهار، سامي وڏي سڪ سين. ڪبير هڪڙي جاء تي چيو آهي انهي ڳالهه جو ته ڪبيرا ڪلجڳ آيا ساڌو بني نه ڪوء. ڪبيرا ڪلجڳ آيا ساڌو بني نه ڪوء، ڪام ڪروڌي مسڪرا تس ڪي پوجا هوء. سچ ڪهان تو جڳ روٺي جهوٽا مني نه رام، ڪهت ڪبيرا ڪيا ڪري دونون ڀاري ڪام. گر جا ڏني گودڙي سا مون کي ٿي مرڪ، چيلها ماري چرڪ اوڍي ويهه ادب سين. گرجا ڏني گودڙي سا ٿي لاهيندي لڄ، سندا تن سڄ، چيلو چوندو ڪيترا. واه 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 سائين واه زبردست ۽ نياز مري کي به ٻڌجي سنگت جي آهي فرمائش نياز مري تمام سٺو سگهڙ آ. محترم اڄ آئون دوستن کي هن سٺي ڪچهري ۾ ڪجهه ڀٽائي جو جلويدار ٻڌائڻ چاهيان ٿو مومل راڻي مان. بسم الله. اگر اجازت هجي ته. بسم الله بسم الله. هلو هلو ڪاڪ تڙين جتي نينهن اڇل، نه ڪا جهل نه پل سڀڪا پسي پرينء کي. هلو هلو ڪاڪ تڙين جتي نينهن پچار، ڪانهي ٻي توار سڀڪا پسي پرينء کي. هلو هلو ڪاڪ تڙين چرو جت چڙهن، ڪوڙين رنگ رچن پانوڙيء جي پڪ سين. چڙهيا چارئي يار سوڌا شڪاري. فڪر ساڻ ڦٽي ڪئي سوڍي سوپاري. ويا ڪاهين دا ڪاڪ ڏي جت مومل موچاري، موٽيا نه ماري ڪنورل تاڙي ڪاڪ جا. ڪاهي آيا ڪاڪ تي ڏٺائون مومل، گهوٽ نه وسريا گهر گهور پهرين گهايا. تون جا ٻائي ٻانهيء واري، ڪهڙو تنهنجو نام؟ آئون ٻانهي ٻايون ٻيون، ناتر چاهيان نام. ۽ جتي اڀٺا سو گجر سندو گام. اي ڪهڙو اٿو ڪام، ات لکين خان کپي ويا. واه سائين واه واه واه. آئون ٻانهي ٻايون ٻيون تڙ مڙوئي تار. لکين لوڌي ٿيڙا هتي هاڻ نهار. پيا نه ڏسين پٽ ۾ ڪنڌيء ڪاڪ ڪپار. تو جي ڏاتو يار مومل موهي جهليا. جڙ گهوڙا ڀڙ گهوٽيا تڙ جون تڪون ڪن. نو ڄڻيون ناتر سين پاڻياريون پڇن. ڇا نالو نار جو ڪٿي گهر سندن. گام مڙيئي گجرو جت راٺوڙيون رون. پايو سو هيرا سوڍيون جهليو گهٽ گهمن. ڏھ ڏھ ڀيرا ڏينهن ۾ کلندي خون به ڪن. اڳيان وڃ م تن منهنجا راڻل ٿو رڻ وهي. موٽڻ ڪاڪ ڪنڌيء تان ڪرڻ ڳالهه ڪچي. مانجهي ميدانن ۾ بيهن مرد مچي. جت ويا نر نچي اسين انهن سان آهيون. جڙ گهوڙا ڀڙ گهوٽيا آيا ڪاڪ ڪهي. مهل جي مومل جا سوڍي ڪيا سهي. اي راڻي رات رهي گوندر لاٿا گجرين. اهڙا گوندر لاٿائين جو مومل سٽجي مٿي پنهنجو ناتر اتان ڀڳي مومل ڏي. مومل جو پنهنجي شيشي مان هار سينگار ڪندي ڏسو ته اڌ فوٽ جو هلواڻ ڇاتي تي لڳل، نيزو هٿ ۾، ناتر سڄي رڦي پئي. اي ناتر توسان ڪهڙو ويڌن آهي؟ ناتر نيزو هٿ ڪري وئي مومل وٽ، ويهه مٺي ماٺ ڪري عقل ڪيم پرٽ، تو به گهوٽ گهڻئي گهايا، هي پاند هڻندئي پٽ، ڍولو نيندئي ڍٽ، ڪون ڇڏيندئي ڪاڪ تي. اتي مومل هڪڙو زوردار ٽهڪ ڏيئي ناتر کي چيو، تون چري ٿي وئي آهين. هتي جيڪي قتل عام پيو لڳي، هزارين ماڻهو فوجون هارايو شرطون هليا ٿا وڃن، اهو هڪڙو راڻو لوهاڻي جي شهر کي ڊاهي ۽ منهنجي طلسم ۽ مئن سونهن جي هٿيار کي پار ڪري مون کي گهوڙي تي کڻي هليو ويندو، چري اچي ٿيائين. هگل چيائين نوڪراڻي کي ته منهنجو روغن عياري ۽ ميڪ اپ خلفشاري کڻي آ. هاڻ ان جي ميڪ اپ جو سامان آيو سائين چند ڪپڙا ٿو ڳڻائي. گل بدن جون گجريون ارم اوڍيائون. چوٽا تيل ڦليل سين واسينگ ويڙهيائون. ان پر ان سين راڻا رايائون. سي موٽن ڪيئن پائون جي گل گجر کي گڏيون. راڻو به ته ڪونه موٽيو نه. جهڙا گل گلاب جا تهڙا مٿن ويس، چوٽا تيل چنبيليا ها ها هو هميش، پسيو سونهن سيد چئي نينهن اچن ٿا نيش، تن لالن جي لويس ها تڻ اکر نه هجئي. واه سائين واه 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 نياز حسين واه بيتاب مري به ويٺو آهي پاڻ سان بيتاب کي ٻڌون ڇا ٿا ٻڌايو. سائين پنهنجي شاعري آهي بسم الله هن ماحول تي. بسم الله. عجب ماحول طاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. عجب ماحول طاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. وڃڻ جي سڀ کي تياري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. واه واه. اهو سج آ اهو چنڊ آ فقط سڀ کي کپي دولت. اهو سج آ اهو چنڊ آ فقط سڀ کي کپي دولت. ڪنهن کي ڪنهن سان نه ياري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. عجب ماحول طاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. واه سائين واه. وقت اهڙو اچي ويو آ ڪوهي پيو پٽ پيء پنهنجي کي. وقت اهڙو اچي ويو آ ڪوهي پيو پٽ پيء پنهنجي کي وڏو قاتل قهاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو عجب ماحول طاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو کڻي نظرون نهاري ڏس حيا حافظ خدا چئي پيو کڻي نظرون نهاري ڏس حيا حافظ خدا چئي پيو لڳو ڌڪڙو ڪاپاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو عجب ماحول طاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. ملا مسجد جي ميمبر تي ڪري واعظ پيو ويٺي. ملا مسجد جي ميمبر تي ڪري واعظ پيو ويٺي. چوي پيو موت ماري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. عجب ماحول طاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. نه ڪر بيتاب تون بديون اتم آدم آهي سڀ کان. نه ڪر بيتاب تون بديون اتم آدم آهي سڀ کان. اکين مان آب جاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. عجب ماحول طاري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. وڃڻ جي سڀ کي تياري آ خدا ڄاڻي ته ڇا ٿيندو. واھ سائين واھ زبردست تاڙي ٿي وڃي سائين جي لاء ۽ اسان جي هن اڄ پير پٿورو ۾ موجود آهيون. ڪچهري کي اڳتي وڌائينداسي سگهڙن کي ٻڌنداسي گلوڪارن کي ٻڌنداسي ناظرين پروگرام جو سلسلو جاري آهي پٿورو ۾ موجود آهيون پر هڪڙي ننڍڙي وٺون ٿا ساهي ۽ ساهي کان پوء وري اچي ملون ٿا تيستائين اسان سان گڏ رهجو. ناظرين ڀليڪار سنڌ ڪچهري جو سلسلو پير پٿورو ۾ موجود آهيون ۽ پير پٿورو جي جيڪا هي درگاهه آهي اها تاريخي درگاهه آهي مون سوير به چيو ۽ هن اسان کي فخر آهي ته اسان ان درگاهه تي موجود آهيون جيڪا مذهبي رواداري جي امين درگاهه آهي. هن درگاهه تي هندو به ايندا آهن، مسلمان به ايندا آهن ۽ ٻيا جيڪي مختلف مذهبن سان تعلق رکندڙ ماڻهو اهي به هوندا آهن ۽ هن ڳوٺ جو هن شهر جو جيڪو پير پٿورو آهي ان جي به وڏي تاريخي حيثيت آهي ۽ هتي به مذهبي ماڻهو رهن ٿا مختلف مذهبن سان تعلق رکندڙ رهن ٿا پر عيدن باراتن ۽ خوشين ۾ شادين ۾ غمين ۾ ڄڻ ته ڪو هڪ ٻئي جا ڀائر هجن هڪ ٻئي جا ڪي رشتيدار هجن ڄڻ رت جا رشتا هجن اهڙيون هتي ريتون رسمون وڌل آهن ماڻهن جون اٿڻيون ويهڻيون سيم اهو ئي سسٽم آهي. پير پٿورو عمرڪوٽ جو اهم شهر آهي ۽ پير پٿورو جي درگاهه جي حوالي سان هي علائقو تمام مشهور آهي. پنهنجي ڪچهري کي اڳتي وڌايون ۽ هلون ٿا سگهڙن جي پاسي. سگهڙ اسان سان تمام متبر ويٺا آهن پر هاڻ ڪچهري ۾ ڪو پنهنجو ڳجهارت ڏيڻ وارو آهي؟ واه واه بسم الله ڳجهارت ڏي ٿو هيڏانهن سائين پوء تان. ڳجهارت آهي ها. ته نالا نالا هون ذات نه ڪجي تن سين. نالا نالا هو. نالا هون، ذات نه ڪجي تن سين. جي بابا، بنگل سائين. نالي نالا هون، ذات نه ڪجي تن سين. نالو حيرو، خيرو، توگو، تماچي. حيبر، خيبر نالو. حسن، حسين، عابل، قابل نالو، جاڙو نالو، سليو نالو، سليمان نالو، شادي نالو. ذات. ذات مري، جوڳي، مرکٽ، چارڻ ذات، پير، فقير، مخدوم. ڪيئن ڳجهارت سائين ٻڌايو وري. نالا نالا هون، ذات نه ڪجي تن سين. سائين ذات جا ڪوري، ڪوچڙا، ڪبوترا، ٻالي شاهي، واڳڙي، ڪولهي، ڀيل، اوڏ. تمام گهڻيون ذاتون آهن، مري، نوهڙي، ارباب، ڪنڀار، پونهار ۽ نالي ۾ جيڪو آهي سو ڌنو، سومرو، آچاريو، ڪانهيو، شگن اهڙي قسم جا نالا جيڪي آهن سي هندن ۾ آڏت، ڏيٿو، پتيو ۽ مسلمانن ۾ جيڪو آهي سو عالم، حسين، اعجاز. اچو ها. ها سائين نالن ۾ آهي ته نالو نياز، نالو سلام، نالو محبت، نالو قربان، نالو ڏنو، ورتو، بچايو، شادي، الهه وسايو، نالو، نالو ڪرم خان، نالو ڪريم، مري وئي، مري وئي سائين واه واه. سائين نالا نالا هون، ذات نه ڪجي تن سين، هڪڙو نالو ڪرم، ٻيو نالو سڀاڳو، ذات جا رئيس. واه سائين چئي ٿو واه. نالا نالا هون، ذات نه ڪجي تن سين. چئي ٿو جي ڪرم سڀاڳا هون، پوء رئيس نه ڪجي تن سين. واه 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 مهرباني واه. مهرباني. واه واه سائين نياز ڏي سنگت کي ڳجهارت ڀلا. شهر منهنجو راند جي ڇڏ نالي جي ٿي. ورائي چئه. شهر منهنجو راند جي ڇڏ هل نالي جي ٿي. نالي جي ٿي. نالي جي ٿي. جي. راند، راند ٻيلهڙو، تري راند، ڪوڏي ڪوڏي. راند جي. راند جي. راند جي آئي وئي، راند جي ڀڳي. راند جي ٽٽي، ويٺي، اٿي، ماري، تاڙي، هاري، جيتي. شهر منهنجو، راند جي ڇڏ، هل نالي جي ٿي. ها سائين. راند، راند جي کاچائي، راند جي ڪوڙي، راند جي بس، راند جو، راند جي ميدان، راند جي ڏي وٺ، هل هڪل راند جي، دول ڌمام راند جي. ونجهه وٽي راند. ها راند جي، ها. شهر منهنجو، راند جي ڇڏ، نالي جي ٿي، ڳجهارت ليلان جي سائين. ها. راند جي آگهٽ، آگهٽ، هيس، تاڙي. سائين. ادا بسم الله ڪر، ٽڪي چڙهي تنهنجي. سائين شهر منهنجو، راند جي ڇڏ، هل نالي جي ٿي. شهر قصور، راند جي اڙي، نالو راضي، قصور منهنجو آهي، اڙي ڇڏ، هل راضي ٿي. واه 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 سائين واه زبردست. اي پير پٿورا صاحب ڪرامات ڪرم، واقف صحراء نجم عرب و عجم، عاشق و عارف و عالم انبياء قوس و قزم، تنهنجي نظرن جي اڳيان آء جلوه لوح و قلم، تنهنجي آڏو هر دو عالم جي صدا گردن اڪم، تون ڏسين ٿو آه ڪٿ تخت سليمان جام جم، جذبه انسان کي ڪاغذ تي ڪرين ٿو تون رقم، عڪس مذهبي رواداري جي توهان ڳالهه ڪئي نه، عڪس گلشن جو وجهين ٿو تون خس و خشاڪ تي، عرش جون مهرون هڻين ٿو جبين خاڪ تي. مهربانيون. واه سائين واه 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 زبردست اسان سان فنڪار آهن امير علي ۽ مظهر علي جي سنگت جي اجازت هجي ته ٻڌون انهن کي بسم الله سائين. اڄ پڻو تر پار ڏي اڄ اڄ پڻو تر پار ڏي ڪڪر ٿو ڪري روضي پاڪ رسول جي. روضي پاڪ رسول جي پلٽيو پٽ ٻري وڃن ساڻ وريت سنگارن سک ٿئي. اڄ پڻو تر پار ڏي ڪڪريون ڪاريون وسي ٿو وڏ ڦڙو. وسي ٿو وڏ ڦڙو ٽهڪن ٿيون ٽاريون وڄندي ڀٽاريون وري آيون وٿاڻي الا. اي بوند برهه جي بار لڳي، بوند برهه جي بار لڳي، او بوند برهه جي بار لڳي، درد وڌي او ديس وسي پيو، بوند برهه جي بار لڳي. تاڙي ٿي وڃي زبردست محفل کي مچائي ڇڏيائون ۽ تمام سٺو. پير پٿورو شهر ۾ موجود آهيون. پير پٿورو ۾ اسان سان تمام سٺا هتان جا شهر جا معزز ماڻهو به موجود آهن. سهڻا سهڻا سگهڙ پٽڪا ٻڌي ويٺا آهن ۽ پنهنجو جيڪو هي ڪلچر آ ثقافت رليون اجرڪ ٽوپيون ان ۾ اسان پنهنجي اوطاق سجائي ويٺا آهيون. Civil society support programme Mir Hassan Arisar جي مهربانين سان اڄ پاڻ سڀ گڏ ٿيا آهيون. پروگرام جي سلسلي کي اڳتي وڌائينداسين پر هڪڙي ننڍڙي وٺون ٿا ساهي ۽ ساهي کان پوء وري اچي ملون ٿا. تيستائين اسان سان گڏ رهجو. ناظرين ڀليڪار سنڌ ڪچهري جو سلسلو جاري آهي پير پٿورو ۾ موجود آهيون ۽ پير پٿورو جي درگاهه جيئن مون سوير به چيو ۽ هن پنهنجي پروگرام ۾ ته هي جيڪو آهي سو مذهبي رواداري جي درگاهه آهي ۽ پير پٿورو شهر جيڪو آهي عمرڪوٽ جي حوالي سان تمام وڏو مشهور شهر آهي هتي تمام پڙهيل ڳڙهيل ماڻهن جو شهر آهي ۽ هتان جا جيڪي ماڻهو آهن انهن جو علم ادب سان تمام گهڻو تعلق رهيو آهي. ڪيتريون هتان جون مشهور شخصيتون به آهن جيڪي ٻين شهرن ۾ وڏن وڏن شهرن ۾ ڪامورا به آهن. اتي مختلف سياسي تنظيمن جا اڳواڻ به رهيا آهن، سياسي ڪارڪن به رهيا آهن ۽ پير پٿورو عمرڪوٽ جي تاريخي شهرن مان وڏي ۾ وڏو شهر آهي، تمام وڏي حيثيت رکندڙ آهي، اتي موجود آهيون پير پٿورو ۾، پير پٿورو جا سگهڙ ۽ اتان جا اوسي پاسي وارا ڪجهه علائقن جا ماڻهو هتي موجود آهن، انهن کي اسان هن ڪچهريء ۾ ڀليڪار چئون ٿا، جيڪي به دوست پري پري کان آيا آهن سنڌ ٽي وي جي هن سنڌ ڪچهري پروگرام ۾ انهن کي اسان پنهنجي طرفان سنڌ ٽي وي جي طرفان به ڀليڪار چئون ٿا ۽ سول سوسائٽي سپورٽ پروگرام جي مير حسن آريسر جي طرفان به انهن کي ڀليڪار چئون ٿا. قصي کي اڳتي وڌايون ۽ سگهڙن ڏي هلون. سگهڙ تمام معتبر اسان وٽ ويٺل آهن. جيڪو آهي سو بنگل خان مري کي به وري ٻڌون ۽ سوير به ان کي ٻڌوسي وري ان کي ٻڌون ۽ ٻيا به دوست آهن انهن کي به ٻڌن. بنگل صاحب ڇا ٿا ٻڌايو؟ سائين هاڻي ڪچهري ته هلي پئي، لطيف سرڪار ٻيا به اوشاق جام آهن، وري ٿورو ماحول جي مطابق ڪچهري سنڌ جي حساب سان. پهرين ڳالهه ته اها جو هڪ ته اسين هتي مارو ماڻهو آهيون، زرعي آبادگار آهيون، ٺيڪ آهي نه سائين، انهي ۾ ڇا آهي ته اسان کي ٻي ڪا به شڪايت ڪونهي، روزي رب تي آهي، سڀ ڪنهن کي مولا ڏي پيو، پر رهي ڳالهه ته اسان وٽ برساتن ۾ تمام وڏي تڪليف آهي، هتي ڇو ته سم نالو ناهي، ۽ روڊن کي جيڪي آهن ڪلاس پاڻي جا ناهن رکيل هي علائقو کپرو يا کاهي يا پٿورو يا عمرڪوٽ وغيره هي سڄو جرنل ۾ اچي ٿو اها تمام وڏي دقت آهي انهي جي لاء اسان کي اسان جو عرض آهي ته اها سهولت هئڻ کپي ان کان باقي ٻيون ته ڳالهيون آهن شعر و شاعري واريون اهو هڪڙي تاريخ آهي جيڪا تاريخ پنهنجي هلي آهي انهي تاريخ مطابق هڪڙو فقير انهي جو ٻول آهي اهو ئي ٻڌايون ٿا ٺيڪ آهي سائين. جي بسم الله. سائين هي تاريخ آهي سو سال کان پوء جيڪو آهي پاڪستان پنهنجو ٺهيو فقير ٻول ٺاهيو آهي انهي ۾ هاڻ سڀ ڪو لکيو پڙهيو آهي ٿوري ٿوري ڳالهه انهي ۾ سڄي تاريخ ائين آهي سائين. سو سال غلامي کان پوء سو سال غلامي کان پوء مس گڏجي ٺاهيوسون پاڪستان پر نڪري ڪون سگهيو شيطان الائجي ڪيئن ٿيندو گذران. پنجن جو پئنچات گهرايو، قائد اعظم هو فرمايو، پاڻ ۾ سڀئي ڀائر آهيو، مڙيئي مسلمان، پر نڪري ڪون سگهيو شيطان، الائجي ڪيئن ٿيندو گذران. ويٺا هن جي ڳالهه ڀلائي، پنهنجا پاڻ ۾ سينا ساهي، پنهنجا پاڻ تان پڙدا لاهي، ويو لڻجي لياقت خان، پر نڪري ڪون سگهيو شيطان، الائجي ڪيئن ٿيندو گذران. پوء ڪنهن سڪندر کي سڏايو، ڪنهن اچي ايوب سان ڳالهايو. مارشالا جو موج مچايو، ڦري ويا فوجي جوان، پر نڪري ڪونه سگهيو شيطان، الائجي ڪيئن ٿيندو گذران. پوء يار يحيٰ حڪم هلايو، انڊيا هٿان تي فوج مارايو، ڀڄي ڀٽيا جان ڇڏايو، ڏيئي اوڀر پاڪستان، پر نڪري ڪونه سگهيو شيطان، الائجي ڪيئن ٿيندو گذران. هاڻ ذوالفقار علي آ، وارث واهر وير ولي آ، گلي گلي ۾ ڳالهه هلي آ، روٽي ڪپڙا اور مڪان، نڪري ڪونه سگهيو شيطان، الائجي ڪيئن ٿيندو گذران. پوء اڌ ڏنائين انڊيا کي ٽوڙي، اڌ تي ويٺو خيما کوڙي، دفاع لا ورتائين ائٽم جوڙي، ڪوٺي قدير خان، پر نڪري ڪونه سگهيو شيطان، الائجي ڪيئن ٿيندو گذران. زياده ٿي ضياء جي مجبوري، کڻي هٿن ۾ ڪيس قصوري، سڏي ڏنائين ڀٽي کي سوري، قسم کڻي قرآن، پر نڪري ڪون سگهيو، شيطان الاء جي ڪيئن ٿيندو گذران. 11 سال يڪي ڪيائين ٺاهي، ڄام غلام سڀئي ڇڏين ڊوڙائي، سگهيو نه پنهنجو پاڻ بچائي، موت رسيس اڌ آسمان، نڪري ڪون سگهيو، شيطان الاء جي ڪيئن ٿيندو گذران. پوء بانس جيان بي نظير اچي ويئي، کڻي هٿن ۾ تير رسي ويئي، ورنهه وير وزير رسي ويئي، مرڪي منجهه ميدان، پر نڪري ڪون سگهيو، شيطان الاء جي ڪيئن ٿيندو گذران. پوء ساز نواز ڪيا سامان ساري، وري وري پيو وونٽ ڪرائي، ڪوڙا سچا ٺپا هڻائي، اهو پنجابي پهلوان، پر نڪري ڪون سگهيو، شيطان الاء جي ڪيئن ٿيندو گذران. پوء راهه ۾ رسيس مشرف ڪاهي، وٺي گلي ۾ ڇڏيائينس لاهي، مڏي ڏنائينس مٿي تي ٺاهي، اماڻيائينس عربستان، پر نڪري ڪون سگهيو، شيطان الاء جي ڪيئن ٿيندو گذران. پوء ملڪن مان ٿي مدد الاهي، ملن عيوض ملڪت آئي، پر ويا اهي سڀ ناظم کائي، عوام سڄي پريشان، پر نڪري ڪون سگهيو، شيطان الاء جي ڪيئن ٿيندو گذران. ترت ٿيون طالبان تياريون. ترت ٿيون طالبان تياريون، بارودن جون باهيون ٻاريائون، لياقت باغ ۾ ليڊر ماريائون، محترمه جي شهادت ٿي، لياقت باغ ۾ ليڊر ماريائون، ويا ننگ ڇڏي نادان، پر نڪري ڪون سگهيو شيطان الاء جي ڪيئن ٿيندو گذران. هاڻ وارو ورتو آ زرداري، ڳالهه اڃان به سجهي ٿي ڀاري، ڪريون ٿا ڪجهه انتظاري، ڏسڻ ۾ آهي سهڻو جوان، پر نڪري ڪون سگهيو شيطان الاء جي ڪيئن ٿيندو گذران. آخر ۾ فقير فرمائي ٿو ته، ملڪ مهانگائي ڇڏيو آ لوڏي، غريب گسڪن پيا ڀر گوڏي، مشتاق ويٺو نهاري توڏي، ڪڏهن ٿو ٿئي امداد جو اعلان، نڪري ڪو نه سگهيو واه سائين شيطان. واه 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 زبردست. بيتاب مري کي به ٿورو ٻڌجي. بابا هڪ شعر آهي سنڌ کي به نه وسارجي. گستاخ ڪلامي نه ڪئي سون نه ڪبي. گستاخ ڪلامي نه ڪئي سون نه ڪبي هر نئين سج جي سلامي نه ڪئي سون نه ڪبي. سنڌ امڙ آ امڙ سان ڪهڙو حساب ٻئي جي غلامي نه ڪئي سون نه ڪبي. غزل آهي. مجروح دل جي حالت دلدار تون پڇي ڏس جيڪا به ٿئي ٿي گذري هڪ وار تون پڇي ڏس مجروح دل جي حالت دلدار تون پڇي ڏس. لٺ جي لڳڻ سان ڪڏهن پاڻي جدا نه ٿيو آ. لٺ جي لڳڻ سان ڪڏهن پاڻي جدا نه ٿيو آ. رشتو ٻنهي جو اهڙو ڀل يار تون پڇي ڏس. مجروح دل جي حالت دلدار تون پڇي ڏس. جيڪا به ٿئي ٿي گذري هڪ وار تون پڇي ڏس. جنهن سج ڪڍيا هي ڪرڻا سو به لهي ته ويندو. جنهن سج ڪڍيا هي ڪرڻا سو به لهي ته ويندو، او تيئن آ تنهنجي جواني جهلڪار تون پڇي ڏس، مجروح دل جي حالت دلدار تون پڇي ڏس، مون کي نه ڪنهن جي پرواهه ڪيڏو هجي تونگر، مون کي نه ڪنهن جي پرواهه ڪيڏو هجي تونگر، ڇا جي سلامي شاهي شهڪار تون پڇي ڏس، مجروح دل جي حالت دلدار تون پڇي ڏس، جيڪا به ٿئي ٿي گذري هڪ وار تون پڇي ڏس. بيتاب هونء به آهيان تو جي ڪيو ته ڇا ٿيو. بيتاب هونء به آهيان تو جي ڪيو ته ڇا ٿيو. نرمل نصيب منهنجو نروار تون پڇي ڏس. مجروح دل جي حالت دلدار تون پڇي ڏس. جيڪا به ٿئي ٿي گذري هڪ وار تون پڇي ڏس. واه واه مهرباني وڏي ۽ جيڪو آ سو وري ٿورو ميوزڪ جي طرف هلون الغوز نواز به اسان سان ويٺو آهي چنيسر ڀيل. چنيسر سائين واھ واھ زبردست هاڻي اسان سان محبت مري ويٺو آهي ان کي ٻڌون ها جاء ڏيوس. سهندو ڪير ميار وو يار سهندو ڪير ميار وو يار سهندو ڪير ميار وو يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار وو يار سهندو ڪير ميار وو يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار سهندو ڪير ميار وو يار سهندو ڪير ميار وو يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار. او گهڙا کڻي سو ڳڻنديون سهڻيون گهڙا کڻي سو ڳڻنديون گهڙا کڻي سو ڳڻنديون سهڻيون مرندا سو ۾ هار وو يار مرندا سو ۾ هار آ مرندا سو ۾ هار وو يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو جيجل تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار وو يار سهندو ڪير ميار آ سهندو ڪير ميار وو يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار نيٺ تڏهن the ڪيسين رهندي نيٺ تڏهن the ڪيسين آ نيٺ تڏهن the ڪيسين رهندي دوکيء جي ديوار وو يار دوکيء جي ديوار وو يار دوکيء جي ديوار وو يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار آ سهندو ڪير ميار وو يار سهندو ڪير ميار آ سهندو ڪير ميار وو يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار نيٺ تڏهن the ڪيسين رهندي نيٺ تڏهن the ڪيسين آ نيٺ تڏهن the ڪيسين رهندي دوکيء جي ديوار وو يار دوکيء جي ديوار وو يار دوکيء جي ديوار وو يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سهندو ڪير ميار. واھ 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 زبردست.